آشیق جهانگیر قلی‌یئو، ساللاما کرمی هاواسی اوستونده اصلی و کرم داستانیندان بیر پارچانی سؤیله‌یه‌جک. دئیرلر کی، بینوا کرم قاراکئشین کؤچونون آرخاسینجا سورونه-سورونه گلدی، عثمانلی‌نین قیصری شهرینه چاتدی. باشلادی شهری دولانیب سوروشماغا. بو یاخینلاردا بورا بیر کؤچ گلیب، قارا ملکین کؤچو. گؤستردیلر، بلی، او گوللو چیچکلی باغ قاراکئشکیندیر. بیلدیگینیز کیمی، اصلی‌نین آناسی دیش حکیمی ایدی. کرم بیر دیشی آغرییرمیش کیمی گلدی، باغچادا دایاندی. آنجاق اوراسینی دئیک کی، کرمدن بیر کرملیک قالمامیشدی. اگین باش تؤکولوب، قد قامتی بوکولوب. اصلی‌نین آناسی دئدی: «اصلی، اصلی، گئت او خسته‌نی گتیر، اونون دیشینه باخاق.» اصلی گلدی، کرمی تانیمادی ایلک باخیشدان. دئیرلر کی، اینسان بوتون صفتجه دییشسه ده، یالنیز اینساندا گؤز اولدوغو کیمی قالیر. اصلی‌نین گؤزو کرمین گؤزونه ساتاشاندا کرمی تانیدی. آنجاق بیر اوزا وئرمه‌دی، آناسی ایزله‌ییردی. کرمین قولوندان توتوب گتیردی. دئدی: «هانسی دیشین آغرییر؟» دئدی: «بو دیشیم آغرییر.» دئدی: «بارماغین دؤرد دیشینین اوستونو اؤرتدو. من نه بیلیم هانسی دیشین آغرییر؟» دئدی: «آغریدان من ده بیلمیرم، چک.» بایاق دیشین بیرینی چکدی. دئدی: «یوخ، سهو چکدیم، سول دیشیمده آغرییام.» سول دیشینی ده چکدی. یئنه کرم اوفولدایاندا اصلی‌نین آناسی سسلندی: «اصلی، اصلی! خسته هوشونو ایتیره بیلر. گل بیر ال-آیاق وئر.» ائله کی گلدی اصلی، الی توخوندو کرمین باشینا. دئدی: «آی، 32 دیش نه‌دیر کی؟ 64 اولسا ائله 64-ونو ده چکدیررم. تک اصلی‌نین الی منیم باشیمدا اولسون.» بو منواللا دئیرلر، اوستادلار دیلیندن دئیرلر، بیر نئچه دیش چکیلندن سونرا دئدی: «داری ننه، اوره‌ییمه بیر نئچه بند سؤز گلیب.» دئدی: «آی ظالیم اوغلو، سن قیزیل حالقانین ایچینده‌سن، هله بیر سؤز ده دئمک ایسته‌ییرسن؟» دئدی: «بیز تورکلر بئله‌ییک، مقامی کی گلدی، دئمه‌لی‌ییک سؤزوموزو. آمان قاری، دیشیم آغریر، آماندیر. گؤرمه‌یه‌سن، دیش آغریسی یاماندیر. قوجالیبسان، داها گؤزون ایشله‌میر، اصلی چکسین، اللرینده فرماندیر.» دئدی: «اصلی دیش حکیمی دئییل، گئت دوکتورونو تاپ، اؤزونو معالجه ائلتدیر.» دئدی: «قولاق آس. دردی اولان گرک گئتسین درمانا. یار یانیندا نه‌یین واردی نیشانا؟ یئتیشمیشم اصلی کیمی لقمانا، اصلی الی یارالارا درماندیر» دئینده قاری‌نین سول قاوورغاسی‌نین آلتیندان بیر سانجی قالخدی. دئدی: «آیا، بو قاپیدان گیرندن گؤردوم کی، بو خئییرلی خیدیر دئییل. ائل ایچینده رسوای اولدوم، عاریم یوخ. باغچا سالدیم، نه بیر حیوان ناریم یوخ. کرم دئیر، دؤولتیم یوخ، واریم یوخ، بیر جانیم وار، اصلی سانا قورباندیر.» دئدی کی: «آی، بای الله اؤمروزو ییخسین. بو کی کرمدیر، گلدی بورادا بیزی تاپدی.» بیر باش قاچدی کئشکین اوستونه. اونا کیمی اصلی دئدی: «کرم، آی، اؤزونو نییه بو گونلره قویدون؟ کرم، سنین عاغلین هوشون اولسایدی، اوچورتمازدین بدویلری، قوشلاری. نییه اویدون او کئشکین فعلینه؟ بس نییه چکدیردین ایندی دیشلری؟» دئدی: «آز منیم دیشیمین قئیدینه قالما. آنانین پایینی دئدیم، قوی ایندی ده سنین پایینی دئییم.» آنجاق بوراسینی بیر ساللاما کرمی ایله دئیه‌جک. ایکینیزین گؤزونه، جانانه آلدیم تسلی. محشره قالمادیق دیوان مجلس. من بیلیرم، ای، سنی مانا وئرمزلر. آرادا چوخ اولوب، ای یامان مجلس، قادان آللام. من بیلیرم، سنی مانا وئرمزلر، ای. یارالی جئیران، بالالی جئیران، قادان آللام. آرادا چوخ اولوب، ای یامان مجلس، قادان آللام، یامان مجلس. شوکور، اوزون گؤردوم، آلدیم تسلی. محشره قالمادی دیوان مجلس. من بیلیرم، سنی مانا وئرمزلر، آرادا چوخ اولوب یامان مجلس. بی‌وفاسان، دونیا گلمز عینینه، ایره‌لی گل، قولوم سالیم بوینونا. پاییز گئجه‌سینده گیریم قوینونا، آغ سینه‌ن ترینه بله‌نیم اصلی. دئدی: «من کرمم، آی لله، نئیله‌میشم، نئیله‌رم؟ خنجرله قارا باغریم تئیله‌رم.» بیر جانیم وار، ای، سانا قوربان ائیله‌رم. قویدوروم باشینا، ای دولان مجلس، یامان مجلس، قادان آللام. بیر جانیم وار، ای، سانا قوربان ائیله‌رم. یارالی جئیران، بالالی جئیران، قادان آللام. قویدوروم باشینا، ای دولان مجلس، قادان آللام، دولان مجلس. من کرمم، نئیله‌میشم، نئیله‌رم؟ خنجر ایله قارا باغریم تئیله‌رم. بیر جانیم وار، سانا قوربان ائیله‌رم، دوروم من باشینا، دولانیم اصلی.